میگه زمین بر سه قسمت هسته. پوسته هسته، جبه هسته، هسته هسته. هسته که مثل زمین هسته، مرکز زمین هسته، جبه به دور هسته هسته، پوسته به دور جبه هسته. هر چی که هسته مثل زمین هسته، مرکز ثقل زمین همون هسته هسته. هسته به دستا مختلفی هسته. یه هسته همین هسته هسته که تو زمین هسته. یه هسته غیر این هسته مثل زمین هسته، هسته‌ای هسته که مثل میوه هسته. بعضی میوه هسته مثل فقط یه هسته هسته. مثل هسته آلبالو هسته، گیلاس هسته، زردآلو هسته. بعضی میوه‌ای که مثل فقط یه هسته هسته، مثل هسته‌شون هم یه هسته هسته. مثلا هسته‌ای که مثل هسته زردآلو هسته، مثل بادام خوردنی هسته، هسته‌ای که مثل هسته هلو هسته، از تلخ و در نخور مزخرفی هسته. بعضی میوه هست که میوهشون هستشون هسته، مثل هسته موز هسته، هسته نارگیل هسته. بعضی میوه هسته واسه چون بی هسته هسته، مثل هسته توت فرنگی هسته، هسته توت هسته، هسته شاتوت هسته. یه میوه هسته واسه چون بیشتر یه هسته ولی تعدادش محدود هسته، مثل هسته پرتقال هسته، هسته نارنگی هسته، هسته لیمو هسته. بعضی میوه هسته واسه چون خیلی هسته، مثل هسته هندونه هسته، هسته طالبی هسته، هسته گرمش هسته. اینا همون هسته‌ای هسته که به اسمش تخمه هسته، ریزو ریزو دسته دسته تو مغازه موقع آدم خسته هسته، خسته خوشمزه هسته. یه هسته هسته غیر هم هسته مثل زمین هسته، مثل میوه هسته که تک هسته و چند هسته و بی هسته و خیلی هسته و میوهشون هسته. هسته هسته که تشکیل دهنده همه هسته اون هسته. وسطش الکترون هسته، نوترون هسته، پروتون هسته، خود اون هسته وسط اتم هسته، اتم وسط مولکول هسته. هر هسته‌ای که هسته تشکیل شده همین مولکول و اتم هسته. بعضی اتم‌ها هست تک هسته‌ای هست، بعضی دو هسته‌ای هست، بعضی چند هسته‌ای هست. خارج از درک فهم شما هست بگم چی هسته. یه هسته غیر هسته مثل زمین هسته، مثل میوه هسته، خودش تک هسته و چند هسته‌ای و بی هسته و خیلی هسته‌ای هست. از لحاظ علم شیمی مهم هست، الکترون هست، نوترون هست، پروتون هست. زنگ میزنن میگن الو علی هسته، حسین هسته. این هسته هسته که سوالی هسته، میگن هسته ولی خسته هسته، هسته ولی خواب هسته، هسته تا هموم هسته، هسته گوشی دست تو هسته. اگه بگه گوشی دستم هسته، جوابی براش هسته که حالا میگم اون هسته چی هسته. اگه گوشی دستش نی هسته چی هسته. وقتی میگن هسته ولی بیرون هسته، چطوری هم هسته هم بیرون هسته؟ یا هسته یا بیرون هسته. موقع هسته دیگه بیرون نی هسته. نی هسته چی هسته؟ نی هسته منفی فعل هسته هسته. موقعی میخوام بگن هسته ولی نی هسته برعکس هسته. تو ادبیات خیلی مهم هسته، باز خارج از درک فهم شما هسته بگم چی هسته، ولی نیست غلط هسته، درستش نی هسته. نی هسته یعنی هم نی هسته هم هسته، یعنی نی هسته یعنی نی هسته دیگه. نی هسته همون منفی فعل هسته. تنبلیش به هسته بگن نی هسته میگن نیسته، ولی درستش نی هسته. حالا هم سوالی هست هم تعجبی هسته. یه چیز ناجور گنده بزرگی که هسته میگن نه نوعی چیزی هسته. این هسته بیشتر مال آدما فضول هسته، میگن هر چی که هسته به تو چی هسته. این هسته مال اون موقع هسته که میگن گوشی دست تو هسته، اگه گوشی دستش هسته کاربرد این هسته اونجا هسته. اگه گوشی دستش نی هسته کاربرد دیگه براش هسته که هم آدم فضول هسته، آدما پررو هسته، آدما چی هسته. این همون هسته هسته که کاربرد زیادی در اوج براش هسته. بس مفصلی هسته مربوط به هسته. یه هسته غیر هسته مثل زمین هسته، مثل میوه هسته که تک هسته، چند هسته، بی هسته، از علم شیمی مهم از سوالی هسته، تعجبی هسته. هسته مرکزی ادارجات هسته. هسته مرکزی ادارجات اکثرا گردوننده ادارجات هسته. روزا تعطیل که بسته هسته، روزا که باز هسته، آقا خجسته مسئول هسته. هم همشهری محترم آدم خوب مزخرفی هسته. روزا تعطیل که هسته بسته هسته، آقا خونه هسته. روزا که باز هسته، آقا یا خسته است یا بیرون اتاق است یا خمار هسته. البته هم هسته که روز تعطیل بسته است، روزا که باز هست من خسته است. چطور هستی که روز تعطیل بسته است، روزا که باز هست من خسته است. آریزن هم هستی که روز تعطیل بسته است، روزا که باز هست من خسته است. یه هسته غیر آسیب فیلمی هست، مثل میوه هست و از لحاظ علم شیمی مهم هست و سوالی هست، ترجمه هست مرکزی ادارجات هسته. هسته هستی که آهنربا الکتریکی این هسته تو او هسته. آهنربا الکتریکی یه هسته فلزی درونش هسته. آهنا دستی نوار فلزی دورش رو بسته است. کاربرد صنعتیش هست مال آزمایشگاه هست. کاربرد آزمایشگاهی هست مال خونه هست. کاربرد خونگیش هم هست مال صنعت هست یا برعکس هست. این هسته در واقع همون آهنرباهای هستی که بحث بزرگ ربایش هسته ارتباط مستقیم هست بین تعداد آهنای دسته و نوار فلزی که دوشو بسته است. هرچی برق بیشتر است ربایش بیشتر است، هرچی برق کمتر است ربایش آهنربا کمتر است. یعنی در واقع کاربرد آهنربا و ربایش آهنربا نسبت مستقیم هست بین اون آهنربایی که توش هسته. یعنی هرچی آهنربا قوی تر است ربایش بیشتر است، در واقع برق بیشتر است، مصرف برق بیشتر است که ربایشش هسته. در واقع هسته که خیلی مهم هست، غیر هم هسته مثل زمین هست و مثل میوه هست و از لحاظ علم شیمی مهم هست، سوالی هست، تعجبی هست، هسته‌دار مرکزی هست آهنربا الکتریکی هست. بحث انرژی هسته. انرژی هسته چی هست؟ انرژی هسته بحثی هست که همون الکترون هست، نوترون هست، پروتون هست.
یه بحث مفصل. حالا برای بعضی سوال هست میگه آقا دندل چی هسته؟ دندل مربوط به بخش هسته‌ای هستی که مثل میوه تک هسته‌ای هسته. نمیگن دندل خرما هسته، همون هسته تک هسته‌ای میوه هسته‌ای هستی که یه هسته توش هسته میگن دندل هسته. دندل هسته میوه اکثرا تک هسته‌ای هسته. بحث علمی رود هسته همون انرژی هستی هستی که غیر هم هستی مثل زمین هست، مثل میوه هست، از علم شیمی مهم هست، سوالی هست، تعجبی هست، آهن با الکتریکی هست، حزم مرکزی درجات هسته. بحث انرژی هستی همونی هستی که حق مسلم هم ما هست.